لېكسىيەمىزگە قۇلاق سېلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جەنۇبىي دېڭىز مەسىلىدە ھەممىنى ئاشكارىلاشقا مەجبۇرلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرى كالىفورنىيەدە باغچىدا ئېچىلىدىغان يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ بېيجىڭغا زەربە بېرىشىنى ئۈمىد قىلىدۇ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 14-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ئوباما 15-كۈنى كالىفورنىيەنىڭ جەنۇبىدىكى ئاننابورگ باغچىسىدا شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلەر ئىتتىپاقىغا ئەزا 10 دۆلەت باشلىقلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنى ئاچىدۇ. يەنى بۇ يىغىن ئەتە ئېچىلىدۇ. شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى 10 دۆلەت ئامېرىكىغا كېلىدۇ. بۇ يىغىن ئەتە ئېچىلىدۇ. گەرچە ئاقساراي جەنۇبىي دېڭىزدا تالاش-تارتىش يىغىننىڭ كۈن تەرتىپى بولۇپ مۇھاكىمە قىلىنىدىغان تېما بولسىمۇ، ھەرگىز جۇڭگوغا زەربە بېرىشنى مەقسەت قىلمىغان دېگەن بولسىمۇ، لېكىن جامائەت پىكرى بىردەك مۇنداق ھېسابلىدى. ئامېرىكىنىڭ جۇڭگونى چەكلەش مەقسىتى ئاشكارا بولدى، دېيىشتى. ئامېرىكىنىڭ كالىفورنىيە شتاتى ئاننابورگ باغچىسىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى قوبۇل قىلىپ كۆرۈشۈپ، 2 يىل ئۆتكەندىن كېيىن، ئەمدىلىكتە پىرېزىدېنت ئوباما شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى باشلىقلىرى بىلەن بۇ باغچىدا كۆرۈشىدىغان بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئوباما شەرقىي جەنۇبىي ئاسىيا رايونىنىڭ تەرەققىياتىنى ۋە ئىقتىسادىنىڭ تەرەققىياتىنى تېزلىتىپ، شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى بىلەن ھەمكارلىقنى ياكى بۇ دۆلەتلەر بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەمكارلىقىنى كۈچەيتىشنى ئۈمىد قىلاتتى. لېكىن بىر دۆلەت بۇ يىغىنغا چاقىرىلمىدى. ئۇ بولسىمۇ شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە قوشنا بولغان جۇڭگو بۇ قېتىمقى شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەت باشلىقلىرى يىغىنىغا چاقىرىلمىدى. دىققەت! لېكىن بىر دۆلەت چاقىرىلمىدى. شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە قوشنا بولغان جۇڭگو بۇ قېتىم شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى باشلىقلىرى يىغىنىغا چاقىرىلمىدى. بۇنىڭ ئىچىدىكى بىر پىرىنسىپ، يەنى بۇ قېتىمقى يىغىندا سۆھبەتلىشىدىغان سەزگۈر مەسىلە ئىگىلىك ھوقۇق مەسىلىسى ئىدى. ئامېرىكىنىڭ ئاسىيا قايتىپ كېلىش ئىستراتېگىيىسىنىڭ بىر قىسمى سۈپىتىدە، پىرېزىدېنت ئوباما ھەر يىلى دېگۈدەك ئۆزى شەرقىي جەنۇبىي ئاسىياغا 10 دۆلەتنىڭ ئىتتىپاقىغا ھەر يىلى كۈزدە بېرىپ، چوڭ-چوڭ يىغىنلارغا قاتناشتى. بۇ ئاسىيا دۆلەتلىرىگە تۇتقان مۇئامىلىسى ئىدى، دېيىلدى خەۋەردە. بۇ يىل پىرېزىدېنت ئوباما شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەت باشلىقلىرىنى ئامېرىكىغا چاقىرىپ، دەل 2013-يىلى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن باغچىدا شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەت باشلىقلىرىنىڭ يىغىنىنى ئاچىدىغان بولدى. ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، بۇ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا جۇڭگوغا قارشى ئىتتىپاق تۈزۈپ، جۇڭگونى چەكلەشنى ئىنكار قىلسىمۇ، لېكىن شۇ ۋاقىتتا جۇڭگونىڭ رەھبىرى بىلەن ئۇچراشقان باغچىنى بۇ قېتىمقى يىغىننىڭ يىغىن مەيدانى قىلىپ تاللىۋېلىش ۋە جۇڭگونى TPP ئەركىن سودا رايونىنىڭ سىرتىغا تېپىپ چىقىرىۋېتىش ھەمدە جەنۇبىي دېڭىز مەسىلىسى بويىچە كوللېكتىپ ھەرىكەت قىلىپ، كوللېكتىپ بايانات ئېلان قىلىشنى كىشىلەر 7 يىل مابەينىدە ئامېرىكىنىڭ ئاسىياغا قايتىپ كېلىش، تەڭپۇڭلاشتۇرۇش ئىستراتېگىيىسىنىڭ يەنە بىر قېتىملىق سىناقلىرى دېيىشتى. شۇنداقلا يىغىن پىرېزىدېنت ئوبامانىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئىچىدە زور نەتىجە يارىتىشنىڭ پۇرسىتى دېيىشتى. نيۇ يورك ۋاقىت گېزىتى خەۋەر ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى 2011-يىلى دىققەت قىلىشنىڭ ئېغىرلىق نۇقتىسىنى ئاسىياغا يۆتكىگەندىن باشلاپ، ئامېرىكا ئىزچىل ھالدا شەرقىي جەنۇبىي ئاسىيادا جۇڭگو بىلەن بىۋاسىتە ئىقتىسادىي رىقابەتنى يولغا قويدى. بۇ خىل رىقابەتلىشىش كۈچىگە كۆپ ھاللاردا سىياسىي تەسىر كۈچى ۋە بىخەتەرلىك بويىچە ئورۇنلاشتۇرۇش ئەگىشىپ كەلدى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: ۋاشىنگتون شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە مەبلەغ سېلىش ئارقىلىق ئۆزىنىڭ رەھبەرلىك كۈچىنى ئاشۇرماقچى دېيىشتى. ئاۋسترالىيىلىكلەر گېزىتىدە خەۋەر ئېلان قىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى بىلەن ھەمكارلىقنى كۈچەيتىپ، بۇ رايوندا ئاكتىپ سودا تىجارەتنى يولغا قويۇپ، جۇڭگونىڭ بوسۇغىسىدىكى دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى كۈچەيتمەكچى دېيىشتى. ھازىر بۇ يىغىن توغرىسىدا خىلمۇ خىل گەپلەر بار. جۇڭگونى چەتكە قېقىش، جۇڭگوغا ئەدەپلەش ياكى جۇڭگونىڭ تەرەققىياتىنى چەكلەش، يەنى شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى بىلەن بىرلىشىپ جەنۇبىي دېڭىزدىكى زىددىيەتلەرنى مۇرەككەپلەشتۈرۈش دېگەندەك بۇ گەپلەرنىڭ ھەممىسى جۇڭگونىڭ مەيدانى. يۇقىرىقى ماقالىمۇ دۇۋى تور بېتى، خىتاي تور بېتىنىڭ مەيدانى. شۇڭا پايدىلىنىش ئۈچۈن ۋەتەنداشلارنىڭ ئىختىيارىغا تاپشۇردۇق.